مسافر بين وطنا تو ما غانا لا فيا السلام علیکم میں انومی چینا تے تو سارے پہ ہو میرے یوٹیوب چینل لو میں چینا ویلوگ سی ادا ویلوگ کرنی ہے سٹارٹ امید کرے سان سارے دوست خیر خیریت نال ہو سن جتنا بھی اسن ساری دعائیں کرے نال تے ادا ویلوگ سٹارٹ کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کر گنو سبسکرائب کر گنو تے ورا کرنی ہے شروع ویڈیو اے میں تے میرا کزن میں تے پے کھا کپن اے داتری چائی بیٹھی ہیں اساں ہن میں تے پے کھا کپن کیڑے میں پے کھا کپن इन एक कजन ही बताए क्या सोनी तो पहुंच चुके हैं जी तू गा कपड़ा है इन मैं ना मामा शहराज ही बताए हां शहराज ठीक है ते पिछू देख सकदे वे ए गा है सोनी तू गा कपे नहीं है इन वे शहराज ट्राइपॉड फिट करे ना पिए कैमरा मैन साहब हां त्रो न सटे
پیون چراز مولیاں گلے دا ودے ہاں اے تے گنگلو ہیں سارے مولیاں تے کے مولیاں کھڑی ہیں ٹھیک یہ وڈی مولی ہے استاد ایڈو اے اس مولی پارٹی دی ہے بس بھائی بھائی نہ پاٹ بس اے تے دی ہوے بھائی تیرو ماشاءاللہ ویو چیک کرو بہت پیارا ویو ہے تیرو بسل شسل تھوم شوم ان پتہ نہیں کیڑی شے گنگلو شنگلو ہے وہی چے پین تیرو چوری چوری مولی پٹے نہ ودے ایسا ہونے کہاں کاپ کی دے دے میں چاہی میں نا پانڈ ہوئی ہوئی بدا بھارے ਜਦੋਂ ਕੈਮਰਾਮੈਨ ਸਾਹਿਬ ਟ੍ਰਾਈਪੋਡ ਬੰਦ ਕਰੇਂਦਾ ਵਧੇ ਤੇ ਓਏ ਹਾਂ ਬੰਦ ਹੀ ਗਿਆ ਨਾ ਟੁੱਟ ਗਿਆ ਸੀ ਬਚਾਈਆ ਬਚਾਈਆ ਉਤਾਂ ਹੀ ਘਰ ਮਾਂਗੇ ਬੰਦ ਕਰੇ ਸੋ ਤੇ ਆਖਿਰਕਾਰ ਖਾਲੀ ਪਣ ਚਾ ਕੇ ਤੇ ਘਰ ਕੋਲ ਪਹੁੰਚ ਚੁੱਕੇ ਹੈ منجے تے آئے بیٹھا ایڈو میرے کزن ٹرائیپوڈ تروڑ چھوڑے اگے تروٹا ہویا ایڈو دیکھو ای سلاب تروڑ چھوڑے گے کوئی گزارے دی ویڈیو بنانا تھا آئی انہیں اس کو ہی تروڑ سکتے آنچ راز ٹرائیپوڈ کیوں تروڑے اے اے دیکھو اس تروڑ چھوڑے ایڈو ایڈا پھیرا آیا کھڑے ہاں ایڈو تو فول سردی لگی لگی ہے ट्राई पर जोड़ छोड़े रेखा और जोड़े नहीं है जोड़ पोवे वो जोड़ तक ही है चेक करें नहीं है जोड़ा है कि नहीं ਇਹ ਕੁਛ ਮਿਹਨਤ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਕੁਛ ਜੋੜਤਾ ਗਈ ਹੈ ਤੇ ਅਸਾਂ ਹੁਣ ਸਾਰੇ ਕੰਮ ਸ਼ਾਮ ਮੁਕਾ ਗਏ ਦਿਨ ਅਤੇ ਹੁਣ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡਿੰਗ ਦਾ ਟਾਈਮ ਸੀ ਕਿ ਇਹ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡ ਕਰੇ ਨਹੀਂ ਹੈ ਅਤੇ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਸ਼ਿਰਾਜ਼ ਹੀ ਬੈਠੇ ਟ੍ਰਾਈਪੋਡ
ਆਡਲੇ ਵਲੌਗ ਦਾ ਕਰੇਨੀ ਤੇ ਐਂਡ ਤੱਕ ਕਰ ਸਦਾ ਆਡਲੇ ਵਲੌਗ ਪਸੰਦ ਆਇਆ ਤਾਂ ਸਾਡੇ ਚੈਨਲ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਲਾਈਕ ਕਰੋ ਤੇ ਸ਼ੇਅਰ ਕਰੋ ਤੇ ਮਿਲਦੇ ਹਾਂ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ, ਤਬ ਤੱਕ ਕੇ ਲਈ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।